السلام علیکم، پی ٹی وی نا حوالہ تون یوٹیوب علی محمد سرپرہ۔ اور سر اٹ سرحالک۔ وزیر داخلہ محسن نقوی لندن ٹی پاسپورٹ نادرا سینٹر نا دورہ ءِ کرسا چندی خاص انگا فیصلہ غاتے کرینے۔ پنجاب نا وزیر اعلیٰ مریم نواز شریف نا پنت و شون آ صوبہ ٹی پلاسٹک آتا لوت آتا کٹفنگ کن خاص مہم اسے نا بناءِ کننگانے۔ اسہ رپورٹ سے نا رد اٹ حکومت نا زرکار دوست پالیسی تا سبب آن پاکستان ٹی I T نا برآمد آتیٹی گیشتری مسنے۔ کرنل ڈاکٹر ہیلن میری رابرٹ پاک فوج اٹی لائخی اور فوجی نمائندگی نا زندہ ءُ مثال اس جوڑ مسنے۔ داسہ حوال آک سرجمی اٹ۔ وزیر داخلہ محسن نقوی لندن اٹی پاسپورٹ و نادرا سینٹر نا دورہ ءِ کرے۔ پیشن نا ملک آتیٹی رہینگوک آ پاکستانی تا آسراتی کن زوت پاسپورٹ آتے 7 دے اٹی جاری کننگ نا حکم ءِ تس۔ او پارے کہ پیشن نا ملک آتیٹی رہینگوک آ پاکستانی تے مست آنبار پاسپورٹ 30 دے اٹی جاری مروئے۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی مچ آ دنیا ٹی رہینگوک آ پاکستانی تے پاسپورٹ جاری کننگ اٹ ہرے کننگ آ غصہ نا درشانی ءِ کرے۔ پنجاب نا وزیر اعلیٰ مریم نواز شریف نا پنت و شون آ صوبہ ٹی پلاسٹک لوت آتا کٹفنگ کن خاص مہم اسے نا بناءِ کننگانے۔ پلاسٹک استعمال نہ کننگ نا مہم نا رد اٹ 5 جون آن غیر کانودی وڑ انا پلاسٹک لوت آتا جوڑ کننگ و سودا کننگ آ بندش مروئے۔ ہوٹل ایلو کونی آ گڑاتے بہا کروک آتے ہند آتیا سخت و بندش اس مروئے، برخلافی کروک آتیا جرمانہ خلنگک۔ حکومت نا زرکاری، I S F و I T نا بشخ انا کوشست آتیٹ حکومت نا زرکار دوست پالیسی تا بھرم مون آ بننگ اٹی۔ پاکستان نا I T برآمد آتیٹی ہر سال 62 فیصد گیشتری مسنے۔ ہندا سال جولائی آن اپریل اسکان برآمد آک 2 ارب 59 کروڑ ڈالر نا بڑز انگا حد اسکا سر مسنو۔ اپریل نا 9 تو اٹی سعودی عرب ءِ ہم 31 کروڑ ڈالر نا بھلو فائدہ اس دو بس۔ کرنل ڈاکٹر ہیلن میری رابرٹ پاک فوج اٹی لائخی اور قومی نمائندگی نا اسہ زندہ ءُ مثال اسے۔ ہیلن میری ہندا زوت اٹی بریگیڈیئر نا منصب آ ترقی کروک آ اولیکو عیسائی آ نیاڑی ءِ۔ او پاکستان آرمی نا میڈیکل کور اٹی 26 سال آن پیتھیالوجسٹ نا حیثیت اٹ کاریم کننگ اٹی، ہرادے ملک و قوم انا خذمت کننگ نا شرف نا خیال بس۔ غزہ و اودے دے برکتی آ بشخ فلسطینی نا تا کسفنگ برجا ءِ۔ غزہ نا سویلی و نیامیکو علاقہ غاتیٹی اسرائیلی فوج نا تازہ انگا بالی آ جلہو آتیٹی شہید آتا حوال آک ملانو۔ دے ٹکی کنڈآن قوضہ مروک آ فورس آک چھاپہ نا کارروائی تا فائرنگ آن فلسطین نا اسہ ورناس شہید مس۔ رفح نا گڈیکو اسپتال بند مس۔ داسہ شار اٹی جان جوڑی نا آسراتی اسل if. Head quarter hospital Pishin آن معذوری سرٹیفکیٹ نا جاری کننگ کن بورڈ انا دیوان چیئرمین میڈیکل بورڈ ڈاکٹر وکیل شیرانی نا کماشی ٹی اڈ تننگا، ہراٹی میڈیکل ڈسٹرکٹ ہیلتھ آفیسر پشین ڈاکٹر نسیم ککیزئی، ایم ایس ڈاکٹر وکیل شیرانی، ڈاکٹر حمداللہ عزیز، ڈاکٹر مسعود احمد، ڈاکٹر اکمل، ڈاکٹر ممتاز، سوشل ویلفیئر ڈیپارٹمنٹ نا افسر آک بشخ ہلکر۔ دیوان ٹی 40 ناجوڑ آتا معذوری سرٹیفکیٹ کن معائنہ کننگا، ہرافتے بورڈ سیل کننگ آن گڈ معذوری سرٹیفکیٹ جاری کننگ نا حکم ءِ تسک۔ بلوچستان نا خوانوک آتے کن دنیا نا بھلا یونیورسٹی آکسفورڈ اٹی خواننگ نا آسراتی نا بنا مسنے۔ بے نظیر اسکالرشپ پروگرام کن آکسفورڈ پاکستان و حکومت بلوچستان نا نیام اٹ عہد نامہ سے آ دستخط کننگا۔ داڑے مستی نمے معلومدار کیک ننا احوالکار وقار احمد۔ It is both an honor and a profound responsibility to stand before you. بلوچستان نا قطبی، دے ٹکی و نیامیکو علاقہ غاتیان گڈ قطبی آ علاقہ غاک ہم مالو آن زیات باسنی نا پلویڑ ٹی ءُ۔ باسنی نا کچ دے نا وخت آ ہڑدے آن زیات ریکارڈ کننگانے۔ دا رد اٹ نمے معلومدار کیک سرجمی اٹ ننا احوالکار عزیز مری۔ بلوچستان کے شمال مغربی علاقوں میں درجہ حرارت آئندہ ہفتے بھی معمول سے گرم رہنے کا ہی امکان ہے۔ تربت اور سبی میں گزشتہ 24 گھنٹے بھی گرمی کی شدت 48 ڈگری سینٹی گریڈ تک ریکارڈ کی گئی۔ شمال مغربی اور جنوب مشرقی بلوچستان کے بعد اب مکران کوسٹل بیلٹ پر بھی گرمی کی شدت دن کے اوقات میں معمول سے زیادہ ریکارڈ کی جا رہی ہے۔ ساحلی پٹی پر پسنی 46 ڈگری سینٹی گریڈ کے ساتھ سب سے گرم رہا اور مڑا میں ٹمپریچر 40 جبکہ گوادر اور جیونی میں پارہ 38 ڈگری تک ریکارڈ ہوا۔ صوبے کے دوسرے گرم ترین علاقوں میں لسبیلہ 46، دالبندین اور نوکنڈی 40، خضدار 38، ژوب اور لورالائی 37، بارکھان اور پشین 36، چمن 34، جبکہ کوئٹہ اور مسلم باغ کا درجہ حرارت زیادہ سے زیادہ 33 ڈگری تک رہا۔ قلات میں زیادہ سے زیادہ 31 اور کم سے کم 14، جبکہ زیارت کا درجہ حرارت زیادہ سے زیادہ 28 اور کم سے کم 9 ڈگری تک ریکارڈ کیا گیا۔ صوبے کے بیشتر علاقوں میں موسم ان دنوں شدید گرم اور خشک رہا۔ چاغی، واشک، گوادر، کیچ اور پنجگور میں گرد آلود ہواؤں سے گرمی کی شدت زیادہ محسوس کی جا رہی ہے۔ آئندہ 24 گھنٹے بھی بلوچستان کے شمال وسط اور جنوب کے علاقوں میں موسم گرم اور خشک رہنے کی ہی توقع ہے۔ بلوچستان کے گرم ترین علاقوں میں ہیٹ اسٹروک کے پیش نظر انتظامیہ نے میڈیکل کیمپ لگانا شروع کر دیے ہیں۔ لسبیلہ میں بھی ہیٹ اسٹروک کیمپ لگا دیا گیا۔ لسبیلہ ایڈمنسٹریشن کے کیمپ میں 24 گھنٹے ڈسپنسر موجود بھی ہوں گے۔ کیمپ میں گرمی سے نڈھال لوگوں کو ٹھنڈے مشروبات بھی دیے جا رہے ہیں۔ عزیز مری، پی ٹی وی نیوز، کوئٹہ۔ داسہ گڈ سر ٹی بلوچستان نا موسم نا حالیت آن تینے معلومدار کین۔ بروکا بلیٹن اسکا موکل کیوہ نمے آن۔ اللہ نما نگہوان۔